السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، اساں اڄ ہیں ٹائم ڳئے کھڑوں خیر محمد قبرستان دے وچ، کیونکہ اڄ 8 محرم دا ݙیہاڑا ہے تے اڄ اساں جیڑھے نا وݙیں دی قبریں تے آئے کھڑے سے، کیونکہ اے پہلی محرم توں لا تے 9 محرم تک بندے اپݨے ہر قبرستان ویندن، اپݨے پیاریں دی قبریں تے ویندن تے ونڄ تے اتھاں فاتحہ خوانی وی آہدن۔ جے فرش ٹٹے پئے ہوندن تاں فرش نویں کریندن، جے کچیاں ہوندن تے اتھاں ڈرب وغیرہ ڄا ویندن تاں انہیں ڈربیں کوں مار تے صفائی کر تے ول اتے نواں گارا لا آمدن۔ تاں اے ہک رسم ہے، ہک چلدی آمدی ہے، رواج ہے، اے چلدا آمدے۔ تے اڄ اساں وی ڳئے کھڑے سے، میرے کٹھے اپݨے سارے، میرے جتنے سوہٹ ہن، ملیر ہن، جتنا سارا قبیلہ ہے، اڄ اساں سبھے ڳئے کھڑے سے، کیونکہ ایں ݙیہاڑے اساں کوئی وی غفلت کائنی کریندا تے اساں ویندے سے تے خود کم کریندے سے، گارے وی خود بݨیندے سے تے سیمنٹ وی خود بݨیندے سے تے اساں جیڑھا نا جتنا کم ہوندے اساں بڑھ چڑھ تے اوندے حصہ گھندے سے۔ اے ݙیکھو ناظرین، چدھاروں ݙیکھ گھنو کہ ہر بندہ ہی اپݨے پیاریں دی قبریں تے آئے ہوئے ہن، کیونکہ پورے قبرستان دے وچ بندہ ہی بندہ نظر آسے تہاکوں، کیونکہ ہر بندہ آیا ہویا ہوندے۔ تے اساں ہݨ اے سیمنٹ بݨیندے کھڑے ہن، اے سیمنٹ بݨیسوں، کیونکہ اساں جیاں، اے ݙیکھ گھنو ناظرین، چدھاروں بندے تہاکوں قبرستان دے وچ نظر آسن، سارے آئے ہوئے ہن، قبرستان آئے ہوئے ہن۔ تے اپݨے پیاریں دی قبریں تے کوئی فاتحہ خوانی پڑھدا ٻیٹھے تے کوئی انہیں دی لپائی اچ مصروف ہے، کوئی جیڑھا ہے فرش پویندا پئے۔ اے اساں جیڑھا ہے نا اڄ سیمنٹ بݨائی ڳئے سے، کیونکہ ساݙا فرش جیڑھا نا ساݙے پیاریں دی قبریں دا او ٹٹ ڳیا ہا، تے اڄ اساں جیڑھا ہے نا او فرش کوں نواں کریندے پئے سے۔ فرش کوں نواں کر تے باقی جیڑھا ہے گارا بݨا تے باقی کچیاں قبریں کوں گارے نال لمبڑیسوں تے جیڑھا ہوسی فرش پاوݨا ہے، اوں تے فرش پا ݙیسوں۔ تاں اے ݙیکھو سئیں، اے میرے سارے، میرے کزن ہن، دوست ہن، بھائی ہن، اے سارے آئے ہوئے ہن اڄ۔ تے اساں سارے ہی قبرستان آئے ہوئے سے۔ ایویں ݙیکھو، اے ٹوٹل اپݨے ہی کھڑے ہن سارے۔ ہاں، اے ݙیکھ گھنو ناظرین، قبرستان دے وچ، کیونکہ اے ݙیہاڑے او ہوندن کہ ہر بندہ ہی اپݨے پیاریں دی قبریں تے آمدے تے فاتحہ خوانی وی آہدے تے ہر قبر نویں تیار تھیندی ایویں سمجھ، انہیں دے اتے نواں نواں گارا لڳ ویندے۔ تاں اے ہک قدیمی رسم ہے، او جیڑھی چلدی آمدی ہے تے ہیں ٹائم تک ہنے نو ݙیہاڑے دے وچ اے سارے کم تھیندے ہن۔ اے ݙیکھو، بچے وی چھوٹے چھوٹے آئے ہوئے ہن اپݨے پیاریں دی قبریں تے، چھوٹے چھوٹے بچے ہن۔ اے میں دا بھانجا کھڑے، شاہ زیب احمد سئیں وی کھڑے ہن۔ اے ݙیکھ گھنو، اے عمر صاحب ہن، اے وی ٹک ٹاکر ہن تہاݙے۔ تاں اے سارے میرے چھوٹے چھوٹے بچے، میرے بھتیجے، اے سارے اڄ آئے ہوئے ہن۔ اے ݙیکھو ناظرین، تہاکوں اے ݙیکھو، ہݨ ماشاءاللہ سیمنٹ تیار تھی ڳئے، ہݨ پاݨی پیسن ایندے وچ، کیونکہ اینکوں ٹوکی بعد ہک ٹوکی آخری ݙیندے پن یا اینکوں سدھائی کریندے پن تے ایندے وچ پاݨی چھوڑ ݙیسن۔ پاݨی چھوڑݨ دے بعد اے مسالہ تیار تھی ویسے۔ مسالہ تیار تھیوݨ دے بعد جیڑھا ہے نا اینکوں فرش کھنڈایا ویسے، کیونکہ او بچے سارے اپݨے کھڑن پروں۔ تاں اے ݙیکھ گھنو، اے میرا چھوٹا بھائی آصف صاحب وی کٹھے ہن، ساݙا وݙیرا ڄام امام بخش صاحب، او وی کٹھے ہن سارے۔ اے مستری علی بیگ صاحب ہن، اے وی ساݙے نال ہن اڄ۔ اتھاں سارے بزرگ، یا اے ݙیکھو سئیں ڄام امام بخش صاحب، اے آصف صاحب تے سجاد صاحب ہن جیڑھے، اے ݙیکھو چدھاروں سدھائی پئے کریندن، پاݨی نہ لڑھے، مسالے دا پاݨی ہے۔ اے ݙیکھو سئیں، چھوٹے چھوٹے بچے آئے ہوئے ہن قبرستان دے وچ۔ ایں قبرستان دا ناں ہے خیر محمد قبرستان۔ اے امتیاز صاحب ودن۔ تاں اے ݙیکھو سئیں، تقریباً اے قبرستان دا جیڑھا رقبہ ٻہوں زیادہ ہے۔ اے کم از کم 6 توں 7 ایکڑیں دے وچ پھیلیا ہویا ہوسی۔ ٻہوں وݙا قبرستان ہے۔ قبرستان خیر محمد قبرستان ایندا ناں ہے۔ اے ݙیکھو سئیں، اے شاہ زیب صاحب بالٹی پاݨی دی چئی ودن، بھری ودن۔ تے تریہہ لڳی ٻیٹھی تے میں آکھیا یار پتر ونڄ تے پاݨی دا بھر آ، تے بالٹی بھر آ پاݨی واسطے، ہݨ پاݨی پیسوں۔ تاں اے ݙیکھو سئیں، کیونکہ ہر بندہ اپݨے کم وچ مصروف ہے۔ اے گارا چوندا پئے تے کیونکہ کچیں کوں لمبݨ شروع کر ݙتے نے۔ تاں اے ݙیکھو سئیں، پاݨی بھریندے پئن۔ ایݙوں اساں اے گارا ماری کھڑے سے، اے گارا ماری کھڑے سے، گارا وی پیندے پئن۔ تاں اے گارا لڳا پئے، اے ݙیکھو سئیں، گارا لڳا پئے۔ اپݨی کھڑے۔ میرے پیارے دوستو، جو تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں اینکوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو۔ جیڑھے وی نویں آوݨ والے بھرا ہو تاں تہاݙیاں مہربانیاں جو تساں HK TV 70 کوں ٻہوں زیادہ پسند وی کریندو، اے اساں تہاݙے شکر گزار ہیسے۔ تے مہربانی کریسو، جیڑھے وی نویں آوݨ والے بھرا ہو، ساݙی ویڈیو پسند آوے، کمنٹ ضرور کریسو، ساکوں ݙسیسو ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ تے سبسکرائب کریسو، دوستیں دے کٹھے شیئر وی کریسو ساݙا چینل۔ تاں تمام بھراویں دی مہربانی تے شکریہ، جتنا ادا کروں گھٹ ہے۔ پاکستان زندہ باد۔